کباب والا ہے، اس کے کباب بڑے ٹیسٹی ہوتے ہیں۔ جی ہاں، ماشاءاللہ۔ بھائی، اس کو دکھاؤ تھوڑا دلبر والے کو۔ ہاں۔ مونا ہے نہیں؟ یہ پتہ نہیں کون سا یہ اسپائس ڈالتا ہے۔ جی، جی، ماشاءاللہ۔ اس کے اسپائسی کباب ہے اور جی، بالکل سر۔ معلوم نہیں یہ کس بوٹی، کس قسم کے ہیں اس کے، بکرے کے ہیں، جی، جی۔ مرغی کے ہیں، جی۔ بڑا گوشت ہے اس کے ہیں۔ جی، جی۔ میرے خیال میں ایک دن آپ لوگوں نے مجھے جی، جی۔ اس کا کباب کھلایا تھا۔ جی ہاں سر۔ تو بڑا ٹیسٹی تھا۔ میں حالانکہ کباب کھاتا رہتا ہوں، باربیکیوز جی، جی۔ پوائنٹ پہ میں جاتا ہوں۔ جی، بالکل سر۔ لیکن جو اس کی کباب کا جو ٹیسٹ ہے، ٹیسٹ ہے، جی، جی۔ یہ کبھی میں نے نہیں چکھا ہے۔ جی، جی، بالکل سر۔ اس کی وجہ کیا ہے؟ سر، یہ اصل میں یہ ہے کہ اس میں یہ اپنا اچھا مسالہ ڈالتا ہے کباب والا۔ ہاں۔ اور یہ ایک اس کی خوبی ہے، یہ کہتا ہے کہ میں درود شریف پڑھ کر کباب بناتا ہوں۔ اچھا، یہ کہتا ہے؟ ہاں، یہ کہتا ہے۔ آپ سنیں گے ابھی بات اس کی، اصل میں یہ نیت پہ بھی ڈیپینڈ کرتا ہے۔ انما الاعمال بالنیات۔ بالکل سر۔ انسان اگر اپنا کاروبار خلوص کے ساتھ جی، جی۔ اگر شروع کرے جی، جی۔ اور اس میں بے ایمانی نہ ہو، بدنیتی نہ ہو نا، جی، جی، بالکل۔ وہ اس میں خود بخود اللہ تعالیٰ ٹیسٹ پیدا کرتا ہے۔ بے شک، بے شک سر، بے شک، حقیقت سر۔ ہاں سر، ہر چیز، ہر عمل کا دار و مدار نیت پر ہوتا ہے، بالکل۔ یار، آج اس کے پاس جانا چاہیے تھوڑا۔ جی ہاں سر، بالکل۔ مجھے تھوڑا اس میں جی، جی۔ کباب لینا ہے اس سے۔ جی، جی، بالکل سر۔ تو جا کے اس سے حلوائی کرتے ہیں۔ جی، جی، بالکل۔ اور کباب بھی لیتے ہیں اس سے۔ جی ہاں، بالکل۔ بہت سادہ قسم کا وہ ہے۔ ایک دن میرے خیال میں جی، جی۔ کباب پکا تھا، ایک دن نہیں پکا تھا۔ جی، جی، بالکل سر۔ جس دن اس کا دل چاہتا ہے وہ نہیں۔ اچھا، یہ موسم کو بھی جانتا ہے۔ جی، موسم کو بھی جانتا ہے۔ جس دن اگر پریڈکشن ہو کہ بارش ہو جائے گی، اس دن یہ نظر نہیں آئے گا۔ نہیں، نظر نہیں آئے گا۔ جی ہاں، بالکل سر۔ تو ابھی دیکھتے ہیں، میں کباب بھی لے لوں گا، جی، جی، بالکل۔ گھر لے جاؤں گا۔ انسان خود کھائے تو بچوں کو بھی کھلائے۔ جی، بالکل۔ ایسا نہ ہو کہ بازار میں انسان خود جی، جی۔ کھائے اور گھر والوں کو پتہ نہ ہو، یار، یہ تو ناانصافی ہے۔ بالکل سر، بالکل۔ ادھر گاڑی کھڑی کرتے ہیں۔ جی ہاں سر۔ وہ اس کے پاس جاتے ہیں، پھر کباب اس سے پکواتے ہیں۔ جی ہاں، جی۔ ٹھیک ہے۔ جی، بالکل سر۔ دیکھتے ہیں ابھی۔ حقیقت سر۔ گاڑی ادھر صحیح ہے؟ جی ہاں سر۔ جی سر۔ کارنر پہ ہے بھائی۔ ہاں سر، بالکل، یہاں پر۔ اچھا، کاروبار کے لیے اگر اتنی بڑی جگہ نہ ہو، پھر بھی انسان ہمت کرے، جی ہاں سر۔ وہ کما سکتا ہے۔ بالکل سر، بالکل۔ کیسے؟ یہ دلبر کباب ہاؤس، اس کا بس ساکر۔ ٹھیک ٹھاک، تکڑا، خیریت۔ یار، کباب آنگنے مزیدار، ذرا انت شاغسہ تا مسالہ۔ سائیں، عرض دادے۔ ہاں۔ اسہ مسالہ اس ارے خصوصی جوڑ مریک۔ اچھا، تینٹ جوڑسہ تا؟ نہ، پٹھان اس ارے۔ ہاؤ۔ جاوید پٹھان مشہور۔ How, how, how. او خصوصی نن کہ اسہ یکو مسالہ جوڑک۔ ہاؤ۔ پن تنتے، پن تنتے؟ سر، اوڑا کئی ایٹم آک اوٹی مکس ءُ۔ او تینا پن ءِ تپنہ، بقایا اسہ آچار گوشت۔ How. Aloe مرغی مسالہ۔ How. دا بھی ایٹم آک تمرہ تہ۔ اچھا۔ ہاؤ، اے ہرا کہ ارے، اے خصوصی ہرا جوڑ مریک۔ ہاؤ۔ اودے نن کلو آ ہلینہ۔ کلو آ؟ جی ہاؤ۔ ٹھیک ہے۔ ہاؤ، اودے نن کلو آ ہلینہ۔ لیکن مسالہ ایلو ہم مخلوق شاغک، دہن مزہ دار اف تا، نا مزہ ای اونو وجہ انتے؟ بس اول الحمدللہ ای بسم اللہ الرحمن الرحیم کیوہ۔ ماشاءاللہ۔ دھڑوہ تا۔ ہاؤ۔ بھلا برکت ارے درود شریف ءِ۔ واہ بھائی واہ۔ بس ہرا وخت درود شریف خوانوہ، بس دا درود شریف نا برکت ءِ۔ ہاؤ کنا بابا۔ ہاؤ۔ داڑے کنا خواجہ درود شریف نا برکت ءِ۔ ماشاءاللہ، ہاؤ، ماشاءاللہ۔ بقایا ہرا کہ مسالہ کریر، ہر بندغ کوشش کیک کہ کنا گڑا مزیدار مرے۔ ہاؤ۔ بس کنا کوشش ہندادے، بس کنا رب ئنا کرم ءِ کنا زیہا بس۔ واہ، لیکن عزیز ناغہ کیس، عزیز بسس، دانا وجہ انتے؟ سر دادے کہ اکثر او بندغ اسے اٹ۔ ہاؤ۔ مریض بھی مریک۔ ہاؤ۔ ہندنو مریک، کاریم اس تمک کنے۔ گڑا ہندا وجہ بند کروئی تمک۔ یعنی کہ کاروبار اٹ لالچ حرص کپیسہ اسل نے۔ بس انت اس رب نیک نیتی نا بنیاد آ کیسہ۔ الحمدللہ۔ تو دانا اسٹ تو پاریس درود شریف ءِ۔ الحمدللہ۔ علم شریف ءِ۔ بالکل۔ اوکا علاوہ کہ ارے واللہ کہ ارے نا خلوص، بس، نیت۔ بس، الحمدللہ، رب ئنا بھلو داکان پین مزن مرو۔ بالکل، بالکل۔ ہاں؟ بالکل، اللہ نا احسان۔ دے ٹی اخس سیخ سودا کیسہ؟ کم سے کم 300، 250، 350۔ گڑا اخس کمائی نی مریک ڈیلی؟ الحمدللہ، 500، 2000۔ ماشاءاللہ۔ کنے رب تے۔ پین صوب ئنا ٹائم آ فارغ اس؟ جاگہ سے مزوری بھی کیوہ۔ واہ بھائی واہ۔ اوڑے بھی بس، مطلب صوب ئنا 9 آن ہاؤ۔ 4 اسکا مزوری، وری 4 آن داڑے اسکا کٹائی وغیرہ، نن نا 12 اسکا داڑے۔ صوب آن 4 آن تا 12 اسکا کٹائی مٹائی نی تینٹ کیسہ؟ ہاؤ، دافتے کٹائی کیوہ۔ کن کہ تخس کن بس؟ ہاؤ، انشاءاللہ۔ ہاؤ۔ 500 نا ہاؤ؟ جی ہاؤ۔ اچھا، گڑاس ہنداڑے ٹیسٹ کرون سنگت آک۔ حاضر، حاضر، انشاءاللہ، انشاءاللہ۔ چلو، تخک گڑا داکا مچہ بس نن کے۔ ہاؤ، حاضر، انشاءاللہ، بس۔ اچھا، کوئلہ غا بسسہ تا؟ جی ہاؤ۔ کوئلہ نا بسوکا بھاز مزیدار مریک۔ بالکل سر، دا کوئلہ نا واقعی کہ ہاؤ۔ دا دیر دیر زیادہ خریداری کیرے یعنی ہلیرہ؟ سر، الحمدللہ داڑے کئی نمے آن بارو دوست و بندغ اریر۔ ہاؤ۔ کئی انتے دا ہندنو اسہ دانا انت اسے کہ غریب بھی ہلیک تہ۔ ہاؤ۔ اور ہر بندغ شوق ءِ تہ تخک۔ اچھا، مطلب داڑے اگر کس اس کباب کنے پہ ارغ کنے تیسہ تہ؟ سر، دا چنکو غالی اس تخانو۔ ہاؤ۔ حقیقت آ دا بس تو ہنداڑے کنے فقیری کر۔ اسہ غریب و بندغ اس بھی 8 روپے ٹی سیر کیک نا کباب آ۔ کم سے کم اگہ او چار سیخ ارغ اس کنے تو 100 روپے ٹی اونا برابر مس۔ بس غریب امیر ہڑتوم آ، بالکل، ماشاءاللہ، واہ۔ بالکل، بالکل۔ یقین کیس the ہرا کہ نا مزہ انت نا ٹیسٹ ءِ نا، الحمدللہ۔ دا ننے چکا نا کنڈا ایس۔ بس، نما بھاز بھاز مہربانی۔ اصل گڑا دا پبلسٹی انتے نا کہ ارے کاریم نا جوانی ءِ۔ بالکل۔ اگہ کاریم نے جوان مس، نی چاہے لکھائی کیس کپیس یا انت دلربا کباب لکھس لکھپیس، دا سائیں لیکن کنا مرشد کریم نا تخلص ءِ۔ ہاؤ۔ پیر کرم اللہ الہی المعروف دلبر سائیں۔ اچھا، تخاس ہمو خاطر پن دا۔ دا اونا پن ئنا مطابق آ اونا نسبت آ تخانو۔ دلبر سائیں اور دلبر کباب ہاؤس۔ چلو، اس کن ننا کباب آتے بسر۔ کباب اس کنین بھائی۔ اچھا، داسہ برے بعد اس کباب والو سلکیانے، اونا بھی حال احوال کینہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، اعجاز بھائی، آپ نے بھائی سے، نام کیا ہے آپ کا؟ پن دے دے۔ جی، محمد جان۔ اچھا، محمد جان سے آپ نے یہاں اس دن کباب خریدا تھا۔ جی، جی، بالکل۔ اور مجھے آپ نے وہ یہ کباب کھلائی۔ جی، بالکل۔ تو بڑا مجھے مزہ آ گیا۔ اس کے بعد میرا اٹریکشن بھی اس طرف ہو گیا۔ بالکل سر۔ تو یہ آپ کو کیسے پتہ چلا تھا اتنا اچھا کباب یہاں پکایا جاتا ہے؟ سر، اصل میں ایک دن میں یہاں پر گزر رہا تھا۔ ہاں۔ اچھا، میرے پاس بچی بھی تھے۔ جی، جی۔ تو چھوٹے سے بچے، انہوں نے کہا، دیکھا کباب والے کو، انہوں نے کہا کہ ابو ہمیں کباب چاہیے۔ اچھا۔ میں نے کہا، ٹھیک ہے، چلو ایک دو سیخ ان سے لے لیتے ہیں۔ ہاں۔ تو پھر میں نے لیا ایک دو سیخ، میں نے خود ٹیسٹ کیا، مجھے اتنا مزیدار لگا، یہ ٹیسٹی لگا، ہاں۔ ماشاءاللہ۔ تو پھر میں نے اس دن سے عہد کیا کہ یہ بہت اچھی کباب پکاتا ہے، ماشاءاللہ۔ ہاں۔ محمد جان بھائی بہت اچھی کباب پکاتا ہے۔ محمد جان۔ جی۔ بھائی، ایک دن میں اعجاز لے کر آیا تھا، مجھے دانگیس کنے۔ جی۔ یہ رت نا کباب آتے کنگٹ والا دریٹ اراغا۔ جی۔ بھائی، کنگن، کنگن کھٹی پسدا۔ برکت۔ ماشاءاللہ۔ برکت۔ ای پاو دا کنا کنکے مرو، ولا بچار ای ولا تسر تا۔ ٹائٹ کنگو چوٹوک بھی۔ الحمدللہ۔ ہندا خاطر واللہ کنا ارادہ اس، واللہ واپس برے نے اینو بسن۔ سائیں، ہندن امر کہ نم فرمائفیرے۔ او۔ کئی ہندنو دوستو بندغ ہندن کنے آن ہرفرے کہ دا انتئے مزیدارو۔ ہاں، ہاں۔ انت مسالہ شائسہ۔ ای پا بس کنا ہندادے کنا رب ئنا کرم ءِ کنا زی آ۔ بس، بس، رب ئنا کرم اس پین انت خواہسہ ایلم۔ انتئے ہر بندغ کوشش کیک کہ ای مسالہ شاغے، ای مزیدار کیو تا، لیکن کنا ہندادے کہ بس کنا پاننگ نا مقصد کنے آ اللہ نا کہ احسان۔ واہ، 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 واہ۔ کنے آ رب ئنا احسان۔ واہ، واہ۔ ہرا وختا کہ رب اچھا، دا انت ئنا سو دا؟ سر، دا مرغی۔ مرغی، ہاں؟ جی ہو۔ ٹھیک۔ 8 کلو مرغی ہلیسہ ڈیلی؟ سر، کم سے کم 4 کلو، 4.5 کلو ہندن۔ 4 کلو، 4.5 کلو۔ جی ہو۔ واہ بھائی، بوٹی ہلیسہ صرف، ہو؟ جی ہو، سینہ نا خالی سوئی ہلیوہ۔ بس ٹیسٹ اس کرف ننے؟ جی ہو۔ سر، اخبار ٹی کشف دا؟ ہاں، ہم کنے نا، دا سیخ ٹی۔ گرم گرم پین مزہ اس مریک دافتا، ہاں؟ بالکل، بالکل، بالکل۔ کیسے اعجاز بھائی، گرم گرم؟ ایڑے بھی سر ننا ہرا کہ سیٹھ آک اریر، ہاں۔ لہڑی سجی کباب ہاؤس۔ ہاؤ۔ اوفتا بھی ہندن نمے آن دوست بندغ من بسو، نمے آن بارو انٹرویو ہلکر اور الحمدللہ پار کہ داڑے بھی بھرپور ماشاءاللہ۔ اچھا، دا کس اس کباب بسنگ نا ٹریننگ تسنے نی یا نا؟ سر، ننا والد صاحب بنوس عبدالکریم لہڑی۔ اوہو بھائی، او تو ماشاءاللہ بہترین نعت خوان اس اسکہ، بہترین شاعر اس اسکہ، ننا والد فنکار اس اسکہ۔ او ہمے ٹائم آ ننا باوہ پیرئی آن کاروبار ہندا ءِ۔ ہندا خاطر آ دا کہ ارے نے ملانے نا وراثت ٹی۔ ہندا خاطر صحیح بسسہ۔ او صحیح، ننا والد صاحب نا ہندادے کاروبار۔ کباب ہلیسہ؟ انت پاس تے؟ کباب ہلنگ کہ بسونس؟ ہاؤ۔ مالو ہلکنس ہلتنس دادا؟ ہلکنٹ ٹی آتے۔ اچھا، دا بھاز مزیدار بسک، ہاؤ۔ زبردست۔ ہڑدے ہلیسہ یا وخت وخت ہڑدے برسہ؟ ہلیوہ یا ہڑدے، زبردست۔ ہاؤ۔ دانا مزہ پین تین افک ای پاو؟ نہ، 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 لذت داڑے ارے پین تین افک۔ اچھا، ڈیلی اخس سیخ کنیسہ نی؟ ڈیلی کنیوہ یا تے 100، 150۔ گڑا ہنداڑے۔ 100، 150 روپئی نا؟ ہاؤ۔ مزہ تسنے نے یار۔ ہاؤ، بہت مزیدار۔ اگہ ننا کنڈا اس کن اس کن، ہاں۔ ننا طرف آؤ۔ ہاؤ، زندہ مرے ملا۔ واقعی دافتا ٹیسٹ بھاز جوان ءِ۔ پین تین تو ٹیسٹ افک اعجاز، اور کہیں نہیں ملتا۔ نا پن دے رے؟ عبدالباسط۔ ہندا خضدار نا سے اس؟ ہاؤ۔ ہڑدے کباب نا مزہ ہلیسہ، ہاؤ۔ یہ ہڑدے کنیوہ یا تو۔ ہاؤ۔ او سنگت۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ یار، کنسا کین۔ واہ بھائی واہ۔ مزہ یار۔ واہ۔ ہاں؟ واہ بھائی واہ۔ دا والا گرم ارغ ٹی مزہ کیرور۔ واہ بھائی واہ۔ گڑا تو ہنداڑے کے۔ چار سیخ کنگنن۔ جی ہاں۔ پنچ کین تا گڑا برابر مرا۔ اجازت لے لو۔ اخبار سیس کمی دوئی تینا صاف کے۔ بس۔ آؤ۔ 500 نا کتا؟ والا۔ آؤ۔ دا کنا کہ 500 کھٹ کا۔ پانچ حساب کیس تاؤ، پنچ کنگنن۔ اڑے کے۔ نہ متو ایسس۔ آؤ۔ اچھا، 100 نا ولا یک انت کیسہ؟ کنگن اخس اٹ مریرہ 100 نا، اٹ سیخ؟ 100 نا۔ اے ہراتے کنگن اے 500 یک او۔ کنا طرف آ، نہ، نہ، نہ۔ اللہ۔ اسل، اسل مفک۔ جی۔ اچھا، داسہ کباب آتے نا تو بسیس۔ جی ہو۔ اے سنگت بھی ہلکی آنے داسہ کنکہ بھی پارسل کننگ ٹی اس۔ انشاءاللہ۔ ای کو داڑے کنگن ننے سخت مزہ تس۔ بالکل۔ بندغ تینٹ بھی کن پیلوفتے بھی تے ارا والا تا خیال کیرہ۔ بالکل، بالکل، بالکل۔ تو ای دادے داسہ اگر فرض کہ نن تو بسن جاگہ نے خنان۔ جی ہو۔ The area نے داڑے کباب بسس، مزہ ای او کباب کنگن انجوائے کرین۔ جی ہو۔ داسہ دا پار کہ اس پین اگہ اسہ بندغ اس برے پائی دا مزیدار کباب آتا کنیو۔ جی ہو۔ ایڈریس نے انتے؟ سر دا دو تلوار ءِ۔ دو تلوار ہو۔ ہو، دو تلوار چاندنی چوک۔ ہو۔ اوڑا مچہ شیفی۔ دا بلوچستان داسہ دانا پین افک، دا پکوڑا والا و نوشیروانی تا ہرا کہ ارے پاٹ والا کو۔ ہو، ہو، ڈئی والا۔ دافتا را دا ہرا پندرانی مٹن شاپ۔ سراوان پندرانی مٹن شاپ، ہو۔ ہو، دا مطلب ہندا دانا مون ٹی۔ ہو۔ مدنی بیکری۔ ہو، مدنی بیکری مدنی بیکری تو آمنے سامنے۔ جی ہو۔ اچھا، دو تلوار نا ایریا ٹی۔ دلبر کباب ہاؤس۔ دلبر کباب ہاؤس۔ جی ہو۔ ہچ کس بس تو داڑے برے۔ بالکل۔ کباب کنے یا پارسل کے اراغا دے۔ بالکل، بالکل۔ تو دریر ننے ہم دعا کرور کہ بھائی محمد جان نا ایریا ننے پارے ٹھکانے۔ بالکل، ٹھیک ہے، بالکل۔ منت وار، منت وار، بالکل، بالکل۔ داسہ کنا پارسل دا سر نما داسہ پارسل مننگ ٹی او۔ او پارسل کر داؤ۔ داسہ دا نما پارسل مننگ ٹی او۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس۔ گرم گرم والا دیتا کنے تاؤ۔ بالکل سر۔ ہاں۔ دا سر کباب نارے گرم گرم۔ ہاؤ نا؟ ہاؤ۔ کباب گرم مزہ کے۔ بالکل، بالکل۔ سر دا سیخ خنسہ نا؟ جی ہو۔ دا سیخ سینہ غان بہتر مسالہ بھی لگک تا۔ ہاں۔ اور بہتر بسک۔ سر کم سے کم ای مسہ چار گھنٹہ مہالو دافتے مسالہ کیوہ کہ اوفتا رغ رغ ٹی مسالہ مزہ کے۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ دا ننا خضدار نا مشہور انگا دا دا رام دل بھائی۔ جی ہو۔ دا چاو کباب کنی کینے۔ جی ہو، دا the heel کرینے مزہ غاتا۔